استاد محمد اچڻ جو مقصد هيو پنهنجي برادري سان ۽ پلس اسان جو اهو هيو ته اسان اسلم خان جي حق ۾ الله کي هٿ کڻائينداسين ڇو ڪي اسان جو فيملي حاجي شبير خان هجي پر انهن جي محب علي خان مرحوم کان وٺي اسان جو ان سان رستو آهي. اسان جو اهڙو ئي رستو جمالي خاندان سان به آهي. اسان هنن جي پرسنل ميٽرز ۾ جيڪو پاڻ ۾ آهي سياست آهي، سياست ڪرڻ جو اوهان سڀني کي حق آهي. هڪڙو سياسي فيصلو آهي، هو اسان وٽ اول پهتو، اسان رئيس کي گهرايوسين، راڄ پنهنجي کي گهرايوسين. ڇا آهي ته سياست ۾ ڪجهه ڏبو آهي ڪجهه وٺبو آهي، پوء اهو طريقي سان اسان ڪٿي ڪجهه ڏنو هوندو ته ڪنهن هنڌ تي اسان وري انهن کان ڪجهه وڌو به آهي. ان ڪري آيا آهيون، مهرباني ڪئي آهي، انهن هٿ کنيو آهي، هٿ به کنيو آهي، مدد به ڪنداسين انشاء الله. الله ڪندو اسلم خان کٽندو. ٻڌايم توهان سان ته منهنجو هنن سان ڀائپي برادري ابي ڏاڏي جو رستو آهي. منهنجو اهڙو ئي رستو جمالين صاحبان سان به آهي. اها ڳالهه ڀلا توهان ميڊيا ئي چئو ٿا ته چانڊين صاحبان جي بهتر پوزيشن هئي، پر مان اڳوڻ توهان کي ڳالهين ۾ چيو ته اسان هٿ کنيو آهي ڪنهن ڀائپي، ڪنهن برادري، ڪنهن دوست کي ڏسي ڪنهن کي آهي کي مان ڏبو آهي. اسان جو دروازو توهان بلوچستان وارا آهيو، اسان جو دروازو سڏبو آهي غيبي جو در. اسان جي در تي جيڪو ايندو انشاء الله ان کي نااميد ڪونه ڪنداسين. منهنجو اهو ئي عرض آهي، مان آيو اسلم خان لاء آهيان، ويهارڻ هن کي آيو ته قوم کي به اهو ئي عرض ڪندس ڀاء اسلم مان اسلم نه بيٺو آهي، مان بيٺو آهيان. جي مون ۾ ۽ اسلم ۾ ڪو فرق ڏسن ٿا ته پوء ٻي ڳالهه آهي.